بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين لهڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن تن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. ستسنگ آهن ڪيئي تاريا، ستسنگ آهن ڪيئي تاريا. اجاميل ۽ گهنڪا وارا، اجاميل ۽ گهنڪا وارا. ٻيا به لکت هزار بابا ستسنگ ۾. ٻيا به لکت هزار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. پاپ اندر جا جيڪو لاهي، پاپ اندر جا جيڪو لاهي. هڪدم هتڙي اچي ٿو کائي، هڪدم هتڙي اچي ٿو کائي. هيءَ به اٿو هردوار بابا ستسنگ ۾. هيءَ به اٿو هردوار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. جو به آيو سو ئي ترندو، جو به آيو سو ئي ترندو. ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو. گهڙي پلڪ حد پار بابا ستسنگ ۾. گهڙي پلڪ حد پار بابا ستسنگ ۾. ستسنگ ۾ بابا هن رنگ ۾، واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. اوم نام جي ٻيڙي آهي، اوم نام جي ٻيڙي آهي. سڀ ڪنهن کي ٿي پار پهچائي، سڀ ڪنهن کي ٿي پار پهچائي. سيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾. سيوٽ بڻيو ڪرتار بابا ستسنگ ۾. ستسنگ. هن رنگ ۾، واهه ستسنگ ۾، بابا هن رنگ ۾. هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. جيڪڏهن من سان زبردست جنگ نه جوٽيندين. هي پڙهيو پوء. اي انسان! ذرا سوچ ته سهين، ڇا تون قدرتي اصولن کي بدلي ٿو سگهين؟ جي نه ته پوء اجايو ڇو ٿو پريشان ٿئين؟ ان کان سٺو ته تون مالڪ جي شرن وٺ ۽ سندن موج ۾ راضي رهو. ڀلا قدرتي اصولن کي اسان بدلي سگهنداسين ڇا؟ ڪجهه به ڪيون، ڪيڏو به سهن ٿئي يا نه ٿئي، پر ان کي بدلي ته سگهون ڪانه ٿا. سيء سهن ٿئي يا نه ٿئي، ان کي اسان بدلي نه سگهنداسين. گرمي سهن ٿئي يا نه ٿئي، ان کي به نه بدلي سگهنداسين. ته اسان جي مٿان جيڪي آفتون، مصيبتون، تڪليفون، ڪشٽ اچن ٿا ته ان جي موج سمجهي اسان کي راضي رهڻو آهي. ڪري ته هونئن ڪجهه نه ٿا سگهون. کلي ڀوڳينداسين ته به ڀوڳڻو آ، جي روئي ڀوڳينداسين ته به ڀوڳڻو آ. ته تنهن کان کلي ڀوڳيون ته وري به ڪٽجندو آ ڪرم. کلي ڀوڳڻ سان ڪٽجندو آ. پاڻ به وري کلئون ٻئي کي به کلايون اهڙي درد ۾. تڏهن چئجي انسان. همت ڏيون انهن کي ها. پاڻ کلون وري ٻئي کي به درد ۾ کلايون تڏهن انسان چئبو. اهڙي جڳتي اچي نه اسان کي جڏهن ڪرڻ اها. حقيقت ۾ ٻلوان اهو آهي جيڪو پنهنجي من سان ٿو لڙائي ڪري. پنهنجي اندرين کي وڪارن جي طرف وڃڻ کان روڪي ڪري پنهنجي ورتيء کي مالڪ جي چرنن ۾ ٿو لڳائي. ٻلوان اهو آهي جيڪو پنهنجي من سان اندرين سان وڙهي. ٻين سان وڙهياسين ته ڇا ٿيو؟ ٻين تي جيت پاتيسين ته ڇا ٿيو؟ اها طاقت ڪهڙي ڪم جي؟ پنهنجي من کي ماري ماٺ ڪيائون ۽ اندرين کي به روڪيائون ته اسان ٿياسين ڀئي ٻلوان شڪتيشالي. اهو ٻل ته ڪم جو ٿيو نه. ۽ گروء جو به نالو ٿئي. نالو ٿئي. ٻلوان ٿينداسين، دردن سان لڙائي ڪنداسين، گرو به ڪنڌ کڻي سگهندو، چوندو واهه ڀلي. ها، پڇن، سڀ پڇن ٿا ته ڪهڙي ستسنگ ۾ ويندي آن؟ ها، پڇن ٿا. پڇن ٿا. اڃا تائين به. ڪوئي ٻار ئي ڏنگائي ڪندو آهي ته چوندا ڪونه هي ڪنهن جو ٻار آ؟ ها. ته اسان جي به ته پڇا ٿيندي نه ته ڪنهن جا ٻار آهن. الاهي ماڻهو پڇندا آهن ڪنهن جي ستسنگ ۾ ويندا آهيو؟ ها. سٺي ۾ به پڇندا آهن. سٺو ڏسن ته پڇن ڀئي ڪهڙي ستسنگ ۾ وينديون آهن. خراب هجون ته پڇن. وقت اجايو نه وڃاء. هڪ هڪ سوانس قيمتي آهي. شيوا ۽ سمرن کان سواء هڪ پل به برباد نه ڪر. هڪ پل به برباد نه ڪر. سوانس به اسان اجايو نه وڃايون. 24 ئي ڪلاڪ رڌل هجون بس انهن ڪمن ۾، ستسنگ، شيوا ۽ سمرن. تار انهي سان بس ڳنڍي پئي هجي. سڄو ڏينهن ته شيوا جا ڪم به نه ڪري سگهنداسين، سڄو ڏينهن ستسنگ به نه ٻڌي سگهنداسين، پر هو ته اسان سڄو ڏينهن ڪري ٿا سگهون نه. اهو ته کٽڻ جو آهي ڪانه سمرن. تڏهن سائين چيو آهي ڀڳتيء کي ڀوڳ ئي نه پوي. اهو وچن به هڪ وڏو اٿو. جيتري ڪيون ايتري ٿوري، جيتري ڪيون ايتري ٿوري. ڀڳتي پوري ٿيڻ جي ڪانهي. ستسنگ ۾ اچون ٿا ته ڪلاڪ ڏيڍ رکي ستسنگ پورو ٿو ٿي وڃي. شيوا ڪرڻ وينداسين ته به آخر پوري ٿي ويندي. ڀئي ڀنڊارو پورو ٿي ويو، باسڻ ملجي ويا، هلو هاڻي. ۽ ڀڳتي ته پوري ٿيڻ جي آهي ئي ڪانه، جيتري ڪري سگهون ايتري ڪيون. خالي اهو ڪرڻ جو اسان کي امنگ هجي. ڪيترن ماڻهن ۾ شريرڪ شيوا ڪرڻ جي طاقت هوندي آهي. ڪيترا وچن سان، ڪيترا ڌن سان شيوا ڪندا آهن. ڪوئي جهڙي به شيوا ڪري، مهاپرشن جي درشٽيء ۾ سڀ برابر آهن ۽ انهيء ۾ ئي سندس پرسنتا آهي. انهن ۾ ئي جهڙي به ڪير ڪري. ڪنهن کي سرير جي شيء ڀئي سرير سان ڪرڻ جي هوندي آ، ڀئي ٻوهاريون فرش هي به ڪيان هو به ڪيان الاهين کي اهو امنگ هوندو اٿو پاڻي به مان ڀريان ٻوهاريون به مان ڪڍان فرش به مان اگهان الاهين کي ٿيندو آ ني ۽ ڪوئي وري وچنن جي ڪوئي پڙهي ٻڌائي ڪوئي سمجهائي ڪوئي کڻي اها به هڪ شيوا آهي. ڪوئي وري ڌن جي اها به کپي. جتي به ڀنڊارا هلن، درٻاريون هلن ته اتي ڌن ته کپي ئي کپي، ان کان سواء ته ڪجهه ٿيندو ڪونه. ته جهڙي به جيڪو ڪري، هنن جي درشٽي سڀني تي هڪ جهڙي پوندي. ائين نه ته هوء شيوا وڏي آ، هوء ننڍي آ، هوء ننڍي آ، هوء وڏي. سڀ هڪ جهڙيون. خالي ڪيون، جيڪا پڄي. هر روز ايڪانت ۾ ويهي مالڪ سان پنهنجي دل جو حال اور ۽ ڀڳتي مارڳ ۾ هلڻ لاء ٻل پن. ٻل پن. روز ايڪانت ۾ اهو ڪم ته ڪري ٿا سگهون نه. هر ڪوئي پنهنجي پنهنجي گهر ويهي ايڪانت ۾ هن کان ٻل پنو. ۽ حال به ڪيون. حال به ڪيون. هن جو هو ته ٻڌي ئي ٿو. ها ٻڌي ٿو نه. پر اسان کي ڪرڻ نه ٿو اچي نه اهو. پر سنت ديدي آهن ڪهڙا؟ هينئر خالي توهان کان اڃا ڳنڍ ويٺي ٻڌايان، چوانو ٿي داديء جو ڏينهن آ ته ننڍيء ڳنڍ ٻڌو ته اچي سڌو واڌائي ڏي ته اتي پئي ٿي واڌائي ملي. ٿي تر به دير. هن وٽ دير آهي ئي ڪونه. ڏاڍو وڏو آ سائين ڏاڍو. جيڪا شڪتي ملي اٿئي اها شيوا ۾ خرچ ڪر. اهنڪار کان بچڻ لاء ڌيان ڀڄن ڪر. سچي ڳالهه آ جيڪا شڪتي ملي اٿئي اها شيوا ۾ خرچ ڪر وري انهي ڪندي متان اهنڪار اچئي ته انهي لاء وري ڌيان ۽ ڀڄن ڪر. جانچ وٺو جنهن لاء ستگرن جي جهڙي آگيا هجي، انهيء لاء اها ئي ڀڳتي آهي. اها ئي ڀڳتي، جنهن کي جيڪا آگيا ڪن، ڀئي تون هي ڪم ڪر ته ان لاء اها ڀڳتي آهي، تون هيء شيوا ڪر ته ان لاء اها. شيوا ننڍي ۽ وڏي نه ٿيندي آ، خالي پاڻ کي ڀاء کپي بس. ۽ وري سنگ به چون ٿا سٺو ڪجي، سنگ جو رنگ خاص لڳندو اٿو. هڪڙو راجا وڃي پيو گهوڙي تي ته جنگل ۾ اچي پهتو، اتي ڊاڪن جي بستي هئي. ته هڪ وڻ تي طوطو بيٺو هو. راجا کي اها خبر ڪونه هئي ته هيء ڀئي مان ڊاڪن جي بستيء ۾ اچي ويو آهيان. ته هو طوطو رڙيون ٿو ڪري، پڪڙيو، پڪڙيو هن کي ۽ گهوڙو ٻڌي ڇڏيوس هن جو، هن جا ڳهڻا لاهي ڇڏيوس. راجا سمجهي ويو، مان ڊاڪن جي بستيء ۾ اچي ويو آهيان. گهوڙو اهڙو ڀڄايائين، ڊاڪو پٺيان پيس، پر هن جو گهوڙو هو سٺو، هي نڪري ويو. ڊاڪو هلي ويا پٺيان. وري ڊڪندو ڊڪندو هڪ ٻئي جهنگل ۾ وڃي پهتو ته اتي رهندا سنت. انهن وٽ به هڪ طوطو ويٺو ته اهو طوطو ٿو چئيس، اچ اچ راجا! تنهنجو سواگت اٿئي. رڙيون ٿو ڪري طوطو. او مهمان آيا آهن، اتيٿي آيا آهن، اتيٿي آيا آهن، سواگت ڪيوس، سواگت ڪيوس. سنت نڪري آيا ٻاهران. راجا کي اندر وٺي ويا. راجا وائڙو ٿي ويو ته هو به طوطو، هي به طوطو. سنت کي چئي ٿو. چئي ٿو مان هينئر اڃا هڪ طوطو ڏسي آيو آهيان ته اهو هيئن ٻولي پيو ٻولي ته پڪڙيوس، ماريوس، هن جو گهوڙو ٻڌي ڇڏيوس، هن جا ڳهڻا لاهي ڇڏيوس ۽ هي به ساڳو ئي طوطو آ ته هي هيئن ٿو ڳالهائي، اچ راجا تنهنجو سواگت اٿئي، مهمان آيا آهن، اتيٿي آيا آهن، سواگت ڪيوس. ته هو سنت ڳالهائي انهي کان اڳ طوطو ٿو چئيس، راجا! جيڪو اهو طوطو ڏسين آهي ني، منهنجو سڳو ڀاء آ. هڪ ئي ماء جا ٻئي پٽ آهيون. پر جيئن ڄاواسين ني ته هنن کي اهي ڊاڪو کڻي ويا ۽ مون کي سنت کڻي آيا، اسان جا ماء پيء مري ويا ته مان هنن سان گڏ وڏو ٿيو آهيان ته مان هنن جا وچن ٻڌندو آهيان، هنن جي ٻولي ٻڌندو آهيان ته مان ائين سکيو آهيان ۽ هو ڊاڪن جي ٻولي ٻڌي ائين سکي ويو آهي ته جهڙو سنگ تهڙو رنگ. ته سنگ به اسان سٺو ڳولي ڳولي ڪيون. سنگ جو وڏو اثر ٿو پئي. ڪيڏي مهل ڪير صفا اڪيلي هوندي آهي پوء چوندي ڪانهي ڪيئن اچان، اڪيلي ڪنهن سان اچان، سنگ کپي ني. سنگ ضروري آهي. ضروري آهي. سنگ هوندو آهي نه ته اتساهه وڌندو آهي اسان جو. ۽ همت اچي وڃي. همت ها. گهڻا ماڻهو ڇٽين ۽ تهوارن ۾ پنهنجو وقت دل وندر لاء گذاري ڇڏيندا آهن. انهيء بجاء پريمي ڀڳت پنهنجي ڇٽين جو وقت ستگرن جي درشن ۽ شيوا ۾ گذاريندا آهن. وقت ته ٻنهي جو گذري ويندو آهي، مگر پهرئين قسم جا ماڻهو پنهنجي مانسڪ اشانتي، دک، سهيڙيندا آهن ۽ ٻئي نمبر وارا ماڻهو پريمي ڀڳت پرم آنند ۽ پرم شانتي حاصل ڪندا آهن. هنن کي شانتي ملندي، انهن کي اشانتي ملندي. وقت ته ٻنهي جو گذري ويندو. پارٽين ۾ ويندا، انهن جو به وقت گذري ويندو. ستسنگ ۾ ويهندا، انهن جو به وقت گذري ويندو. پر هن جو ڪيئن گذريو ۽ هنن جو ڪيئن گذريو، انهي ۾ فرق آهي نه. هو مانسڪ اشانتي گڏ ڪري ايندا. هن ان جون ڳالهيون کڻي ايندا. هوء ڇا پائي آئي، هن ڇا ڪيو، هن ڇا کاڌو، هن ڇا پيتو، ڇا کڻي آئي. هن گهڻا پئسا خرچ ڪيا، هن ڇا ڪيو. ۽ ستسنگي جيڪو هوندو، ان کي پرم آنند ملي ويندو. شانتي پراپت ڪندا. قدرت. قدرتي آهي نه اهو ته. وڏا ڏينهن ته ٻنهي جا ٻئي پسار ٿي ويندا. هن به پاس ڪيو، هن به پاس ڪيو. دادي چوندا وڏن ڏينهن تي پاڻ وڌيڪ ستسنگ ڪيو ۽ ٻڌو. ڪن گهمڻ ڇا جو ٿيون وڃون. ننڍي هوندي کان ئي اسان کي ڏاڍو سچ ۾ دادي جن سيکاريو، ڏاڍو. اسر جو اٿارڻ، ڀڄن ڳائڻ، ان ڏينهن ٻڌايائون پئي نه ته نه اٿندا هئاسين، ننڍيون هوندا هئاسين نه صفا چوٿون پنجون پڙهندا هئاسين. پوء چئون دادي نٿو پڄي، چوندا ها پوء مون کي چانهه تر ڪري ڏي. پوء سمهي پئجان. جڳتين سان. پوء وري چانهه ڪري ڏيون. پوء چوندا ائي تون به ڍڪ پي، پوء سمهجان. پوء چانهه پيئون پوء ته ننڊ ڦٽي ويندي ني. پوء چوندا بيهه ويهه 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 ٻه ڀڄن ڳايون. پوء ڀڄن ڳايون. پوء چوندا هاڻي گهڙي کن ته ويهو ني نام ۾. اٿيون آهيو ته سجايو ڪيو نه ڇوريون. گهڙي کن ويهو. پوء ويئون، پوء چوندا هاڻي هاڻي صبح ٿي ويو اٿو هاڻي ٻاهر. منهنجي ماء به ائين ڪندي هلو ته پڌر صاف ڪيون. ائين ئي سيکاريو اٿن سچ ۾. نه ته اسان سکڻ جهڙا هئاسين ڇا؟ سڄو جيون پروپڪار ۾ انهن گذاريو آهي سچ. جتي ٿا وڃون اتي دادي جن جو نالو، جتي ٿا وڃون. ڇا ته سڀ مڃين ٿا. امداواد نه ته ڇا هو. امداواد جا ماڻهو ئي ڪنهن کي ڪونه وڻندا هئا. ڀلي اسان جون پنهنجون ويون ني امداواد لڏي ته به ڪونه ڪير ڪنهن کي وڻندو هو. گونڊل وارا اسان ته وڃڻ ئي پسند نه ڪندا هئاسين. نه نه امداواد ڪير ويندو اتي ڪير ڪنهن کي پڇي ئي ڪانه ٿو. پر جيئن دادي جن آيا آهن ته هاڻي احمدآباد ۾ ڇا ته رنگ لڳي ويا آهن. ڪيڏا ٿا ستسنگ ٿين. سڀ ٻن ٻن هنڌ ٽن ٽن هنڌ تاريخون. شهر وڏو آ. شهر شهر ۾ سنگت جوڙيائون پروپڪار به ڏاڍا سچ ۾ ها. پاڻ ٺاهيون. جي اوڏي وڃون کنڊوا، ڌتيا ته انهي پاسي ته مان چوان الائي ڇا ڪري سمجهن ٿا. ايڏو جڏهن ڪيو تن نه، ايڏو سنگت کي سيکاريو تن تڏهن نه. نه ته پنهنجو جيون ته سڄو معنيٰ ڏسون ته دکمئي هئن نه. پوء ته ڀڳتي ڪين ته ڀئي پرم آنند ملي ويو انهن کي، سچو پدارٿ انهن کي ملي ويو، سچو سواڳ هٿ ڪين. باقي هونء ته ڏسون ته. ڪهڙو جيون هئن. ڪهڙو هئن. ماتا آرتيء وانگر هئن. ها. ساڳيو. تنهنجو قدر جيڪڏهن ڪوئي نه ٿو ڪري ته ڪنهن تي ڏوهه نه ڏي، بلڪ ائين سمجهه مان اڃا لائق نه آهيان. ٿوري محنت ڪري گهڻي ڦل جي اڇا نه ڪر. سچي ڳالهه آهي. جي ڪوئي قدر نه ٿو ڪري ته به ڪنهن تي ڏوهه نه ڏي. چئي ٿو سڀ پنهنجو ڪيل آهي. ۽ ڪير ڀلائي ڪري نه اسان جي مٿان ته انهي جو ٿورو رکي نه ڇڏيون، ڪرت گهن نه بڻجون، انهي جو احسان لاهي ڇڏيون، اهڙا ٿيون ته هن مون سان ڀئي ڀلائي ڪئي آ، هن مون کي بري وقت ۾ ساٿ ڏنو آ. رام، سيتا ۽ لڪشمڻ جڏهن بن ۾ وڃن ٿا نه ته سيتا کي اڃ لڳي ڏاڍي. هاڻي اتي آسي پاسي ۾ ڪٿي پاڻي هو ڪونه. هيڏي هوڏي نهارين ٿا پر ڪٿي پاڻي ڪونه هو. ته هڪ مور ٿو اچي. رام کي ٿو چئي ته مان ڀئي توکي ڏيکاريان ٿو پاڻيء جو سروور هتي آهي. مان اڏان ٿو تون منهنجي پٺيان پٺيان اچ ته مان ڏيکاريانء. هاڻي مور ته اڏي، هي ته پنڌ پيا هلن جهنگل ۾ بن ۾. مور ڇا پيو ڪري، متان رام رستو ڀلجي پئي ته هڪ هڪ پنهنجو پنک اڇليندو پيو وڃي ته انهي رستي تي رام اچي سولائي ٿئيس. رام به انهي پنکن جي پٺيان هلندو ٿو اچي انهي رستي تي. برابر ڏٺئين تي پاڻيء جو سروور آهي. سيتا کي پاڻي پياريائين ته تيستائين ان مور جا سڀ پنک ڇڻي ويا، سڀ ڦٽا ڪري ڇڏيا هئائين. مور مرڻ هارڪو ٿي پيو ته رام ان کي ڪڇ ۾ کڻي ۽ چيس ٿو ته تو پنهنجو پراڻ ڏئي ۽ تو ڀئي اسان کي پاڻي پياريو اٿئي. منهنجي سيتا کي اڃ لڳي تو هن جي جان بچائي اٿئي، تو پنهنجي جان ڏئي ڪري ته اهو احسان مان تنهنجو لاهيندومانء. ٻئي جنم ۾ مان تنهنجو احسان لاهيندومانء. دوآپر ۾ تڏهن مور جو پنک ڪرشن مٿي تي رکيو آ. ها. ساڳيو ئي اوتار هو نه. تريتا ۾ رام هو، دوآپر ۾ ڪرشن ٿيو. اهو احسان لاهڻ لاء مور جو پنک مٿي تي رکيو اٿئين ته مور مون کي ڀئي مدد ڪئي ته ڀڳوان ئي نه ٿو ڪنهن جو رکي ته اسان ڪير آهيون؟ اسان به ڪنهن جو احسان نه رکون، لاهي ڇڏيون، ڪرتگن نه بڻجون. بول ستگر ديو ڀڳوان ڪي جي. اچ تون پريمي ست سنگ جا نيمي. لڳي ويا ساڳي تار ٿي وئي دير گهڻي. لڳي ويا ساڳي تار ٿي وئي دير گهڻي. اچ تون پريمي ست سنگ جا نيمي. لڳي ويا ساڳي تار ٿي وئي دير گهڻي. لڳي ويا ساڳي تار ٿي وئي دير گهڻي. باغ کليا ٿئي سنت مليا ٿئي ملي ٿئي گر درٻار. باغ کليا ٿئي سنت مليا ٿئي ملي ٿئي گر درٻار. آنند ايندا درشن ٿيندا ٿيندا منگلاچار. آنند ايندا درشن ٿيندا ٿيندا منگلاچار. سنگي پنهنجا سار ٿي وئي دير گهڻي. سنگي پنهنجا سار. ٿي وئي دير گهڻي. اچ تون پريمي ست سنگ جا نيمي. لڳي ويا ساڍي چار. ٿي وئي دير گهڻي. لڳي ويا ساڍي چار. ٿي وئي دير گهڻي. روز اچين تون سيگ پريمي، اڄ ڇو لاتئي دير. روز اچين تون سيگ پريمي، اڄ ڇو لاتئي دير. شيوا محل ۾ ٽيوا شيوا ٽهل ۾، ڪٿا محل ۾، ڍلا ڪجن نه پير. شيوا محل ۾، ٽهل ۾، ڪٿا محل ۾، ڍلا ڪجن نه پير. ٽيم تي هج هوشيار. ٿي وئي دير گهڻي. ٽيم تي هج هوشيار. ٿي وئي دير گهڻي. اچ تون پريمي ست سنگ جا نيمي. لڳي ويا ساڍي چار. ٿي وئي دير گهڻي. لڳي ويا ساڍي چار. ٿي وئي دير گهڻي. گروء ڏني ٿئي منش ديهي، اچ ته سڦلي بڻايون. گروء ڏني ٿئي منش ديهي، اچ ته سڦلي بڻايون. ڀڄن ڳائي پريم وڌائي، جم جا ليکا لايون. ڀڄن ڳائي پريم وڌائي، جم جا ليکا لايون. هلو هلون درٻار. ٿي وئي دير گهڻي. هلو هلون درٻار. ٿي وئي دير گهڻي. اچ تون پريمي ست سنگ جا نيمي. لڳي ويا ساڍي چار. ٿي وئي دير گهڻي. لڳي ويا ساڍي چار. ٿي وئي دير گهڻي. ماڌو جو اڄ چوڻ مڃي تون، ڳائي پريم جو گانو. ماڌو جو اڄ چوڻ مڃي تون، ڳائي پريم جو گانو. گروء جي در تي پائي ٻوهاري، بڻ گروء جو ٻانهو. گروء جي در تي پائي ٻوهاري، بڻ گروء جو ٻانهو. حرص جو پائي هار. ٿي وئي دير گهڻي. حرص جو پائي هار. ٿي وئي دير گهڻي. اچ تون پريمي ست سنگ جا نيمي. لڳي ويا ساڍي چار. ٿي وئي دير گهڻي. لڳي ويا ساڍي چار. ٿي وئي دير گهڻي. پڻ داديء ڀڄن ۾. ٻيڙو. ٻيڙو پهرين وٺ. داديء ڀڄن. هي ٻيڙو ڀاڳن وارو اٿو. اڄ پشپا جي گهر پهتو آ. اڄ داديء جي تاريخ اهي. ڀاڳ کلندو. جيڪو به هلندو چتوڙ ان جا ڀاڳ کلندا. گهر ويٺي ٿا ويچارا ڪم ڪن. گهر ويٺي نه. چڙهو سنتن جي ٻيڙي ۾، چڙهو ساڌن جي ٻيڙي ۾، چڙهو سنتن جي ٻيڙي ۾، چڙهو ساڌن جي ٻيڙي چتوڙ ۾ در آئي ري، ٻيڙي چتوڙ ۾. چڙهي ويو، سجنو به چڙهي ويو، سئنو به چڙهي ويو، سجنو به چڙهي ويو، چڙهي ويا جوڳ بجائي ري، بابا چڙهي ويا جوڳ بجائي. مان نچندس، مان ٽپندس، مان نچندس، مان ٽپندس، سائينء در ڪٽيا ۾، سائينء در ڪٽيا ۾، جهمريون ڇو نه پايان، ملاڙا ڇو نه ڳايان، هو جهمريون ڇو نه پايان، ملاڙا ڇو نه ڳايان، مان پيار ڪيو آ سائينء سان، مان پيار ڪيو آ سائينء سان، دنيا ۾ نه ٻئي ڪنهن سان پيار ڪيو، دنيا ۾ نه ٻئي ڪنهن سان پيار ڪيو، دنيا مان مون کي ڪجهه نه مليو، منهنجي سائينء مون کي سڀ آ ڏنو، واهي آهي منهنجي من ۾، منهنجي تن ۾، رڳ رڳ ۾. ڪير آيو؟ ليڻا رام آيو، او لالا راج آيو، او ليڻا رام آيو، او لالا راج آيو. کولي کولي چوان مان وڏي وات سان، کولي کولي چوان مان وڏي وات سان، منهنجو ناتو لالا راج سان، منهنجو ناتو لالا راج سان، کولي کولي چوان مان وڏي وات سان، کولي کولي چوان مان وڏي وات سان، منهنجو ناتو لالا راج سان، منهنجو ناتو لالا راج سان. مون غريب کي پنهنجو ڪيائون، مون غريب کي پنهنجو ڪيائون، ذات پات مون کان ڪين پڇائون، ذات پات مون کان ڪين پڇائون، ڪهڙي بادشاهه سان، ڪهڙي بي پرواهه بادشاهه سان، او منهنجو ناتو لالا راج سان، منهنجو ناتو لالا راج سان، کولي کولي چوان مان وڏي.